السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنگت، کیا حال چال ہے؟ امید کریسوں سارے سوہݨے سوہݨے پیارے پیارے یار دوست احباب سب تندرست فٹ فاٹ ہوسن۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہا ولاگ کریسوں شروع، پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ بھرا تہاݙے تاں چہرہ تے لک دا بڑی عجیب فیل تھیندی پئی ہوسی، کیونکہ ویور زلفاں وݙیاں وݙیاں ہن نا، زلفاں کل کٹا چھوڑیاں ہن۔ ماشاءاللہ اڄ ماحول خوبصورت جیہا پیارا جیہا لڳدا پئے۔ تے ماشاءاللہ آ ڳئے اسے خوبصورت جیہے ولاگ دی طرف، پیارے پیارے ولاگ دی طرف، سرائیکی کلچر دے خوبصورت مٹھڑی ٻولی دی طرف۔ تے جتنے وی یار دوست احباب نویں نویں ہن یوٹیوب چینل سلیم کھوکھے والے تے، جلد جلدی مریسن سبسکرائب تے خوبصورت کریسوں مزیدار ویڈیو شروع۔ ٻاہروں آواز آندی پئی ہوسی، ٹرین گاڑی آندی پئی، تہاکوں ٹرین گاڑی دا وی نظارہ ݙکھیندے۔ گرمی ہے ویور، ٻیٹھے ہیں، روزی روٹی کریندے پئے ہیں، اللہ اللہ تے کریندے ٻیٹھے ہیں۔ تے باقی سڄݨ ٻیلی دوست احباب جتھاں وی راہون، دیس پردیس ہے، تندرست فٹ فاٹ راہون۔ تے ماشاءاللہ ساݙی لاری آ ڳئی ہے، سپیڈ ہے ویندی پئی ہے۔ اے لڳدے ویور کوئی ہے ایندا ایشو، جا ایشو اس سائیڈ تے، جا ایشو اس سائیڈ تے، کیونکہ اڄ صبح دیاں ٹریناں بالکل سلو تھی کے گزردیاں پئین۔ سامݨے تلے گرین گرین ماحول ہے، خوبصورت جیہا سبزہ ہے۔ تے اتوں ویندی پئی ہے مال گاڑی، مال گاڑی کنٹینر فل کر کے، لوڈ کر کے ویندی پئی اپݨے سفر تے۔ جتھاں وی پہنچسی اللہ خیر نال ایکوں پہنچاوے۔ تے اساں اپݨا ولاگ کیتا سرائیکی کلچر دا پیارا جیہا شروع، تے وچ میں آکھیا تہاکوں اے نظارہ وی ݙکھا چھوڑوں۔ خوبصورت جیہا، میں آکھیا اپݨی سنگت کوں ݙکھاؤں ماحول دا نظارہ پیارا جیہا، اور تہاکوں چس آسی۔ رہسو نال نال، خوبصورت جیہا انجوائے کریسو۔ ولاگ سکپ نہیں کرݨا، سکپ کر ویسو تہاکوں سمجھ نہیں لڳݨی اساں تہاکوں کیڑھی سٹوری سݨائی ہے تے کیڑھی نہیں سݨائی۔ باقی رہو نال، کرینے ولاگ دلچسپ خوبصورت جیہاں۔ چلدے ہیں ٻاہر، چل کے تہاکوں پیارا پیارا ماحول ݙکھیسوں، خوبصورت جیہا ولیج لائف دے نظارے پیارے پیارے۔ گرمی زور دی ہے، گرمی دے وچ لیکن اساں ولاگ بݨاوݨا ہے، ولاگ بݨا کے اپݨی پیاری جئی سنگت کوں ݙکھاوݨا ہے۔ رہو نال، چلدے ہیں خوبصورت جیہے ولاگ دی طرف، سرائیکی کلچر دے نظارے تے پیارے پیارے خوبصورت جیہے۔ ٹرین بڑی لمبی ہے، ٹرین مکدے مکدے دیر لڳ ویسی تے اساں اڳاں چلسوں اپݨے پیارے جیہے ولاگ دی طرف۔ ویڈیو سکپ نہیں کرݨی ویور۔ مہربانی۔ علی کا نام لیتے ہیں ایمان تازہ ہوتا ہے، جو علی سے بغض رکھتا ہے وہ عمر بھر کے لیے روتا ہے۔ مولا۔